عسلامة سي معز. يسلمك، مرحبا يا عمر. مرحبا بينا معاك. عايشك، مرحبا بكم في كونتيليكس. عايشك. حبينا نعمل انترفيو اليوم معاك. ساعة جو بريزونت عمر عباشي، membre à l'ESAI Microsoft Club, première année à l'ESAI. حبينا نعمل اليوم معاك انترفيو وبارتاجي الاكسبيريونس نتاعك مع لي زيتيديون اللي يتفرجوا فينا. حبينا أول حاجة نبداو كيلكي كيستيون هكا بيرسونيل شوية. تفضل، مرحبا. Récemment, vous avez fêté votre 35e anniversaire. صحيح. Les membres de l'ESAI Microsoft Club يتمنوا لك un joyeux anniversaire. عايشكم. خلينا نبداو بالكل. شكون هو سي معز همامي؟ وين تولد؟ وين عاش؟ نحبوك تحكي لنا شوية على لا في دو ليسونس نتاعك. وسؤال الأهم، اسكو لونتربرونور سبيسيال دوبوي سون انفونس أي ولا لا؟ باهي، ساعة يعطيكم الصحة pour les vœux de l'anniversaire. أنا معز همامي، ولد حق الواد، ولدت في حق الواد 7 نوفمبر 85، دونك عمري 35 سنة. قريت في مكتب حق الواد، قريت في كوليج حق الواد، قريت في ليسي حق الواد، سوف الباك عديته في بيرسا، ودونك في المدرسة العمومية من الأيامات الأولى. بعد خديت الباك نتاعي، مشيت لي بيست. بعد لي بيست طلعت لباريس، عملت l'NCE à l'époque. Est-ce que la question تاع l'adolescence كي لعبت الكل يا اخي، عملنا عمايل، عملنا كل شيء. صحيح كنت قراي، كنت لولاني نتاع ليسي في بامال دو فوا، اما قراي شويه هيما، يعني مش القراي اللي يبدا شاد الطاوله الاولى. هذه الحاجه يعني على l'adolescence. على l'entrepreneuriat c'est sûr qu'il y a de l'entrepreneuriat. يعني ملي واحد صغير نحن عندنا ان كوميرس اللي انا كنت نشدو في الصيف. كنت في الصيف من دي لاج دو 12 ندبر راسي، نعمل حكايات، نتصرف باش نجيب مصروفي. يعني الوالدين يعطيو صحيح مصروف، اما c'était pas suffisant. j'avais plus d'ambition، donc نخدم نعمل في حاجات اخرى. c'était plus dans le commerce باش نجيب اكثر مصروف. Voilà, si j'ai bien répondu à l'essence نتاع l'entrepreneuriat. بعد كيف مشيت حتى نقرا في باريس، donc j'étais boursier mais l'État tunisien. Mais à l'époque, le bourse c'était 525 euros. À 525 euros نخلص كري 430، يعني يقعد لي 90 اورو باش نجم نعيش، نتنقل، ناكل، نحوس، نخرج، نسافر، اللي هي جوست امبوسيبل. Donc du coup خدمت donc pour avoir des trucs. ومن بعد كيف خدمت ما حبيتش نكون نمشي نخدم في ماكدو ولا نعمل في حاجات هكا، على خاطر جو بونسي كو جافي حاجات que je peux valoriser خير ويجيبوا لي اكثر فلوس. Donc je me suis mis à faire des études statistiques pour le compte d'autres personnes, pour le compte d'étudiants, pour le compte de médecins, pour le compte d'entreprises. وكنت ندبر راسي بالكدا، يعني je faisais dans les 2000 euros 1500 1000 في الشهر اللي يخليني نجم نمشي نسافر. و j'ai découvert pendant les études نتاعي peut-être 15 بلاد بالفلوس اللي كنت دابر فيهم، خاطر كان جيت قعدت على البورصه راني ما لقاش حتى باش نتعشى في الليل. فوالا. والله يميو بالحق، يميو. هذه سورس دو موتيفاسيون اللي تفرج فينا بالحق. بالنسبه باش نسالك علاش شوا بريبا اي سورتو علاش لا كارير دان ستاتيستيسيان؟ باهي، شوا بريبا انا كيف خديت الباك نتاعي ما يعني نحب حاجه فيها مات، اما زاد سوي تري انتريسي بار ليكونومي. يعني مشيت في الاول حبيت نعمل يا شو سي. علاش؟ خاطر قريبه للدار، اول حاجه انا الحق الوالد وهي في كرتاج، وثاني حاجه سا كوريسبون للفيزيون نتاعي نتاع ليكونومي ريل، و سي ان دومين كي m'intéresse بالكدا. من بعد j'ai découvert que en faisant prépa il y avait la possibilité de faire de l'économie derrière, mais avec un background plus scientifique, on va dire, entre guillemets, que d'aller faire une école de commerce. Il y a plus de socle mathématique sur le sujet. Donc, j'étais en prépa MP. J'avais le choix d'une école d'ingénieur.
قبل ما نعدي les concours وقتها c'était clair dans ma tête يعني soit j'ai une école parisienne soit je fais 5 demi. Donc j'ai eu par exemple l'école polytechnique Tunis. C'était hors de mes objectifs, avec tout le respect pour l'école, qui est une très bonne école et très importante. Mais l'objectif c'était d'avoir une école parisienne généraliste déjà, soit PAN, soit Amine, soit Ensaïe, soit Insta. Ou parmi ici, lorsque j'avais les moyens de l'avoir, mon choix le prépa était simple, c'était pont et chaussée, mine, Ensaïe. J'ai eu l'Ensaïe, il y a un classement de 10 écoles, mais j'ai eu l'Ensaïe. Et l'Ensaïe, il correspond énormément à mon besoin d'allier maths et économie réelle. On va بديت نكتشف في stats. يعني كيف قرأت l'Ensaïe, j'ai adoré les stats. على خاطر les stats, c'est quoi en réalité? C'est une synthèse de l'information. Le background technique, il te permet de mieux appréhender les choses, voilà, de trouver les raccourcis nécessaires. Mais in fine, un statisticien, il résume l'information. Il fait des synthèses. Un journaliste est un statisticien. Et هو ما في بالوش بروح. Mais هو un statisticien. Peut-être ما في بالوش بروح وما عندوش background mathématique, ساعات يهز ويصبت. Mais هو c'est un statisticien. Donc on est tous des statisticiens. Et j'ai trouvé que c'est un domaine ouvert sur tous les domaines métiers. ومنها انطلقت البداية. زيد شنو هو أكبر دريم وشنو هو أكبر فير بالنسبة لك؟ أكبر دريم donc c'est d'être en bonne santé déjà, c'est un point très important. C'est de réussir ce qu'on est en train de faire et c'est de marquer l'histoire. Pourquoi je dis ça? C'est pas pour avoir des ambitions démesurées. On peut marquer l'histoire même à une échelle zrira, autour de vous, autour d'un pays, autour d'une région. Donc c'est important d'avoir l'ambition et plus que l'ambition, la volonté de réussir, et on va la réussir, Inch'Allah. أكبر فير ما نهربش من الأسئلة، راهو مانيش للعلم، راهو قالوا لي نبعثوا لك الأسئلة جي غوفوزي، راهو اون لايف أنا نسجلوا ما غير مونتاج، اللي يسأل نجاوبه. باهي أكثر حاجة تخوفك اللي هي ساعة لا بيرت تاع السونتي، لا بيرت دو tes proches. هذا c'est un point qui est très sensible et très important. À la خاطر entreprendre ou réussir tout court dans n'importe quel domaine, il demande beaucoup de soutien et beaucoup de force psychologique. واكبر soutien اللي هو يجيك من الفامille نتاعك، يعني من les proches نتاعك، واذا psychologiquement t'es à l'aise, tu peux réussir. Et ça c'est un point très important. Merci beaucoup. Je t'en prie. Je vais t'aborder les questions un peu professionnelles. Je vais te dire انت jusqu'à ici خدمت dans 6 sociétés. كيفاش كاين البلان تاعك تعمل اكسبيريونس وبعد تبدا votre projet ولا l'idée جات en fonction du temps ولا ريت opportunité وحبيت تنفذها؟ شو اول حاجه l'entrepreneuriat راهي ماهيش lié seulement à lancer une entreprise. Notre club Microsoft, vous êtes en train d'entreprendre des éléments, y compris les sessions d'échange ou de vidéos. قاعدين تعملوا في حاجة. كيف تدخل في وسط entreprise, tu peux entreprendre. Tu peux créer de nouveaux produits, tu peux lancer de nouveaux services, tu peux faire des événements. راهو هذا يدخل في l'entrepreneuriat. L'entrepreneuriat ماهوش تجي تقول j'ai créé une structure juridique يعني je suis un entrepreneur. L'entrepreneuriat, c'est tous ces éléments pour arriver à créer de la valeur. Donc on peut créer de la valeur au sein d'une entreprise, on peut créer de la valeur وحدك يعني في entreprise واحدة أخرى. Voilà, donc entreprendre ماهيش قعدت هكا نستنى هيا وقتاش باش نمشي نعمل واحد. J'ai commencé à entreprendre peut-être à l'âge de 12 ans ولا حاجة.
où je continuerai à entreprendre في الحياة نتاعي. قلت زاد في البيلون des 35 ans j'ai créé 3 entreprises. الكل نعرفوا كونتيليكس. اما نجمش تحكي لنا شويه على زوج الاخرين اللي هما SOS Stats و H3 Web Factor. باهي SOS Stat هذيك عملتها وانا étudiant وقتها في الانساي سي بور ايدي اللي قلت لك عليه من قبليك اللي قعدت نصور اكثر من باش نكون نخدم في ماكدو ولا حاجه. ومن بعد عليه سكرتها SOS Stat. انا اسمها عجبني كي انت تبدا واحد هكا تكون تكلم SOS Stat. سكرتها خاطر واحد شكي بيا عنده لوجيسيال اسمه SOS Stat وانا ما في باليش اللي هو عنده لوجيسيال هذاك. بعث لي ليتر ونحب منك 200,000 يورو درا شنيا وتيليزاسيون فرودولوز نتاع الاسم. قلت له ما بيناتنا حتى شيء انستو اني سكرتها وفيت العمليه. دونك من بعد دونك قعدت نخدم وكل شيء. و en 2012 on a voulu avec d'autres personnes ouvrir une boîte اللي هي plus liée في développement web يعني développement de concept نتاع حاجات في الويب. و on l'a lancé en 2012. On a commencé à le faire. من بعد on n'était pas disponible الكلنا وفي الاخر ما مشيتش يعني ما نجم حتى واحد il se libère pour ce projet. خسرنا شويه فلوس نتاع الواحد mais c'est l'entrepreneuriat et on l'a fermé. Qu'est-ce que هذه l'expérience elle était très formatrice يعني اي expérience راهي اللي formatrice. اول expérience اللي لازمك تتعلم قبل ما تلانسي اسم ثابت اللي هو مش موجود. كونتيليكس نهار اللي كتبناها على جوجل خرج 0 ريشيرش نهار اللي قبل ما نعملوا كونتيليكس يعني ما ثميش الاسم يعني عمرك لك باش تلقاه في بلاصه اخرى ça n'existe pas بالكتيبه هذيك. L'expérience الثانيه elle nous a appris qu'un projet il ne peut fonctionner qu'avec des entrepreneurs في وسطه. Il ne peut pas fonctionner avec des investisseurs. هذه شنو الفرق؟ في التجربة نتاع H3 Web Factory on était 3 investisseurs. Il y avait 0 entrepreneur dans l'histoire. خاطر كل واحد عنده خدمته كل واحد حط شوية فلوس باش تمشي الحكاية ما تمشيش. لازم شكون بالحق يقوم يضرب على البروجي ويقوم مصباح يخدم على البروجي وفوكس كان على البروجي. يعني توا نحن اليوم كونتيليكس باش وصلنا لهذا راهو ثم برشا تعب يعني مش نحكي كان على روحي. انا ساعات تجيني نقعد نخدم بال 14 15 16 ساعه 17 حتى اكثر راهو يعني ça m'est arrivé de faire 2 nuits blanches consécutives pour pouvoir livrer des choses ومش انا بركه حتى العباد اللي معايا les associés والعباد اللي تخدم دونك تعبين. Si t'as pas quelqu'un sur un projet qui focus il ne va pas marcher. Donc le deuxième projet n'a pas marché, c'est un échec mais on a appris énormément de ça. ومن بعد en 2016 on a lancé Contilix. Donc Contilix وقتها je l'ai lancé تفرغت كليا Contilix. Donc ما ثماش projet اخر que je gère الاخرين c'est à côté à part Contilix. Voilà. Est-ce que كان عندك بلان بي كان ليدي تاع كونتيليكس ما مشيتش ولا كنت تيلمون كونفانكو اللي حطيت روحك في وين اور داي سيتويشن؟ والله شو نحن خدمة كونتيليكس essentiellement c'est de faire de la gestion des risques. هذه السيتويشن وين اور داي ما ثماش يعني هي في لا رياليتي. كيف تعمل gestion des risques qu'est-ce que tu apprends؟ أول حاجة c'est identifier les risques. ثاني حاجة c'est de les mesurer. ثالث حاجة c'est de les mitiger. ثالث حاجة c'est de suivre l'évolution des risques. هذوما les 4 éléments essentiels كيف تعمل. Identifier les risques, c'est quoi le risque de lancer une entreprise? شنو هي الريسك؟ تنجم ما تلقاش كليونات، تنجم البرودوي نتاعك ولا السيرفيس نتاعك ماهوش دوموندي، تنجم تكون اللي انت تفلس. من بعد
في هذوما الكل c'est quoi le risque يعني la conséquence تاع الريسك هذوما في الاخر بالكل worst case scenario باش تكون فلست هكا ولا سوسيتي ما مشيتش فلست اي ومن بعد عندك la suite elle est simple يعني tu peux lancer un autre projet, tu peux être salarié, tu peux revenir لحاجة أخرى. علاش كيف نقول لك et après c'est simple على خاطر زادا j'avais un coussin اللي كيف ما يمشيش نجم نطيح عليه. شنو هي الكوسان هذا؟ أول حاجة ton diplôme, خاطر c'est important de le mentionner. ثاني حاجة c'est toute l'expérience que tu as acquise ailleurs. يعني أنا كيف j'ai lancé Quantilix, j'avais 8 ans d'expérience. Le fait d'ajouter par exemple 2 ans d'expérience et ça ne marche pas, je suis quelqu'un qui a 10 ans d'expérience. يعني نجم نلقى des postes في برشا بلايص في حاجات. يعني هذا نحكي لك في الورست كيس سيناريو. l'idée نتاع كان ما مشيتش باش نقعد فيها غالطة. C'est vrai اللي موجود le worst case scénario ou c'est vrai que tu as la volonté de faire réussir, mais il faut avoir aussi la lucidité lorsqu'un projet ne marche pas de s'arrêter. برشا عباد يقول لك لا il faut s'obstiner presque à faire la chose. Et j'ai vu avant-hier un commentaire, voilà une publication à la LinkedIn que j'ai commenté. ثم واحد كاتب refuser يعني هكا ورا بعضهم ومن بعد اسباس كبير ومن بعد finalement embauché. N'arrêtez jamais de poursuivre vos rêves. C'était quoi mon commentaire? C'est j'ai pris le poste على كل refuser رجعت للستار وكتبت له prendre du recul, analyser, s'améliorer. Refuser, prendre du recul, analyser, s'améliorer, et ainsi de suite. En bas, il faut poursuivre ses rêves, ok, mais il faut jamais s'arrêter de se questionner et de s'améliorer en continu pour réellement réussir tes rêves. ثم برشا عباد il s'obstine يقول لك ليه باش تمشي يقول إذا ما مشيتش راهو ثم مشكلة. دونك اناليزي شنو هي المشكلة، ألقى الحل للمشكلة متاعك. سواء المشكلة متاعك باش تكون مشكلة متاع خدمة اللي انت ماكش قاعد تخدمها سي ولا ما تعرفش تخدم، سواء مشكلة متاع كليونات ماهمش il voit la valeur ajoutée متاعك. دونك انت الغلط اللي انت تعرف pas à la faire communiquer ou تعرف pas à créer le vrai besoin. Il faut toujours analyser مش s'obstiner ليه باش تمشي بالسيف. كيما واحد مثلا قاعد يقرا قاعد يعدي في ماتيير عندكم توم في ليساي ديما يجيب واحد يقعد يعاودها 10 سنين وديما يجيب في الواحد. يموسر روحك علاش؟ برا امشي عاود اقرا برا بدل دومين. اذا ماكش باش تفهمها بدل دومين. Donc pour résumer, ne pas s'obstiner, avoir يعني prendre se donner la chance d'expérimenter et surtout وقت تعرف اللي هي ما مشيتش بيفركي بيفوتي بدل كا امورك واضحه. احنا لو بيو برينسيبال من الانترفيو باش نتعلموا لي زيتيديون اللي قاعدين يتفرجوا فينا كيفاش تبدا لونتربريز نتاعك من زيرو. معناها ما جابش تحكي لنا على الكرياسيون تاع كونتيليكس ستيب باي ستيب. باهي قبل ما نوصلوا للكرياسيون تاع لونتربريز هذا اللي قلت لك من قبليك راهي لونتربرونيا ما تبداش بالكرياسيون تاع انتربريز. راهو كان انت عمرك عملت حاجه انتربرونيال وجيت دو جور او لوندمان قلت هاي تو باش نعمل انتربريز راهو ما تمشيش هكاك. لازمك تكون ديجا انت عندك هذاك الاسبري تاع الكرياسيون تاع حاجه ولا خممت ولا عملت حاجات من قبل. خاطر ماهيش الكرياسيون دونتربريز هي جوست la création juridique. جيت حليت patente ولا حاجة. La création d'entreprise c'est un process d'entrepreneuriat. C'est un process كامل اللي عملت فيه قبل الولي. باهي توا بارابور الكونتيليكس. نحن l'histoire de Quantilix comment elle a commencé.
en 2015 مشيت en mission في المغرب. من بعد وانا j'avais en tête d'ouvrir une filiale في تونس نتاع une entreprise française. Donc on s'est mis d'accord pour venir s'implémenter في تونس et j'allais diriger cette entreprise. من بعد entre temps مشيت mission المغرب. Donc l'entreprise française elle a changé d'avis. قالت لي مادام المغرب هاي عجبتك والمارشي il est plus intéressant في المغرب خاطر en termes de taille il est plus grand, il y a plus de choses à faire que le marché tunisien. قالت لي on est prêt à investir مش في تونس في المغرب. Surtout 2015 il y a eu les attentats نتاع سوس ودرا شنو وكل شيء. Donc le Maghreb c'est un pays que j'adore où j'ai plein d'amis في المغرب وكل شيء mais je me voyais pas rester s'installer sur le long terme في le Maghreb. Donc avant de lancer Contilix, j'ai commencé à chercher des associés. Donc au départ, lorsqu'on a ouvert Contilix, on était, on va dire, un ou deux associés li داخلين. يعني officiellement ما صحوش نهار الاولاني mais دخلوا après 3 mois من l'ouverture نتاع Contilix. Donc قلت لك كنا باش نحلو في تونس فيليال تاع حكايه طلبوا منا نمشيو للمغرب. Donc j'ai refusé. جينا حلينا une entreprise في تونس avec 2 autres associés. ما حليناهاش في تونس حليناها في باريس. C'était novembre 2016 حلينا في باريس. avril 2017 6 اشهر من بعد حلينا une filiale في تونس. ومن بعد بدينا نكبروا بشويه بشويه. Donc توا حلينا une filiale في ابيجان وباش نحلو في المغرب. وكاو هذا هي le process de création on va dire ماهوش سهل. يعني حاجه qui est très sympa c'est que اول ما تحل ماهيش كيستيون عندك فلوس ولا ما عندكش. اول ما تحل لازمك تكون ما تصرفش فلوس. C'est très important. C'est du faire du bootstrapping. Et il y a une question que je posais souvent en entretien pour celui ou celle qui va gérer la com, qui fait la communication avec 0 argent. Ça me paraît pour eux c'est bizarre. C'est maintenant jamais. في start-up راهو لازمك تعمل برشا بشوية. هذيك la vraie start-up. ماكش في entreprise اللي انت عندك برشا فلوس. وحتى كان في ستارت اب عندك برشا فلوس لازمك ما تصرفهمش. لازمك تعمل بهم 100 مرة اللي تنجم تعملوا في une grande entreprise avec le même montant. Donc أول ما تبدأ ماكش باش تعمل دي لوكو. يعني انت ماكش باش تجي تحل بيروات وعندك شارج فيكس وكل انت تعرف عليها المارشي باش يخدم مش باش يخدم يا انا تري ولا. Donc tu minimises les charges. يعني في الأول قعدنا 6 أشهر ما عندناش دي لوكو ساعة. يعني من نوفمبر حتى كشي لأفريل معنا حتى لوكال. من بعد لوكال الأولاني اللي عملناه في أفريل il faisait 50 متر كاري. 4 أشهر من بعد نقلنا لوكال فيه 100 متر. 4 أشهر من بعد نقلنا اللوكال فيه 200 متر. 4 أشهر من بعد نقلنا زدنا لوكال واحد آخر فيه 150 متر. 4 أشهر من بعد ولا 6 أشهر من بعد زدنا حالينا في بلدان أخرى. يعني ما لازمكش في الأول تبدأ تصرف في برشا فلوس. لازمك تصرف en fonction نتاع الروتور ونتاع العباد كيفاش قاعدة الريوسي هذا. يعني elle accepte ton offre وتكبر بشوية بشوية. أما تنجم تكبر بشوية بشوية في ساعة. تبدأ étape par étape mais les étapes sont condensées où tu peux accélérer la croissance نتاعك. حكيت لنا قبيليك شويه على لي ديفيكولتي اللي يعرضوك الاكسبيريونس نتاعك الكل معناها كيما الاسم نتاع اس او اس ستات سينالير. حبيت نسالك شنو هما لي تشالنج الكبار اللي يواجهوك كانتربرونور؟ برشا يا اخي. انت كل نهار عندك دي تشالنج. اهم تشالنج في الانتربرونيا هو تجيب فلوس. اش معناه تجيب فلوس؟ مش تتحيل باش تجيب فلوس $1.
c'est qu'il y a un attrait pour ce que tu es en train de faire. Il faut différencier peut-être l'entrepreneuriat dans le sens large et l'entrepreneuriat social. L'entrepreneuriat social, le but نتاعها مش باش تربح فلوس، باش تعمل بياناتر، باش تعمل حاجات أخرى. L'entrepreneuriat tout court, le but نتاعها c'est un but pour pécunier، يعني لازمك تربح فلوس. C'est ce qu'on appelle créer une entreprise rentable، مش créer une entreprise. Ben, إذا l'objectif نتاع l'entreprise نتاع أي expérience entrepreneuriale c'est de gagner de l'argent. شكون يجيب لك في l'argent هذا؟ هما les clients. Est-ce que les clients نتاعك ناس طيبة ياسر يعني يلوحوا في الفلوس من الشباك؟ لا، les clients مادام خلصك c'est qu'il a un intérêt. Ou l'intérêt نتاعو c'est que tu as un produit ou un service qui correspond à son besoin. Donc tu as pu identifier un besoin et il est prêt à sortir son chèque pour te payer. انت كيف tu as créé ton besoin هذا، يعني tu as pu faire tout un process باش يوصل لك هالسيرفيس هذا ولا يتعطى للكليون اللي هو خلصك واللي انت ربحت فلوس. عشان هذايا نتاع الكرياسيون دو فالور كلهم دي تشالنج، مي لو بلوز امبورطون اللي انت tu peux lever les challenges الاولانيين كلهم. لو بلوز امبورطون اللي عندك شكون يخلصك، خاطر هذاك اللي يكبرك وهذاك اللي يخليك تحيا وهذاك اللي باش يخليك تصلح البقيه الكلهم. دونك اول حاجه qui est très importante c'est le product market fit. C'est montrer que ton projet, voilà, que ton service, il y a des gens qui sont prêts à mettre de l'argent pour avoir ça. Donc quand Ilix le product market fit est très simple. Un autre associé, on a travaillé en freelance. Le product market fit, nous savons من قبل اللي ثم عباد ثم كليونات qui sont prêts à payer de l'argent pour le service qu'on offre. C'est l'expertise نتاعنا dans des domaines. Product market fit ما عندكش فيه مشكل. باهي كيف انت باش تزيد تكبر، باش تزيد عباد اخرى، كيفاش تخلق برودوي اللي هو ولا دوموندي. تو خرجنا من نوسيون تاع فريلانس اللي انا خذيت العبد هذاك، تو باش نولي سيرفيس كامل. هوني ستان تشالنج كبير. دونك اصعب تشالنج هو قلت لك كيفاش تو فير بايي بار لو كليون فينال. لازمك تقنع عباد باش تخرج الشيك نتاعها. وبالنسبه للموتيفاسيون، شنو هو الدرايفنج سكيلز اللي درايفنج فورس اللي تخلي معز همام يقوم كل يوم صباح ويحاول يعمل خير من النهار اللي قبل؟ مرتي. تخيلني هي صباح كنا اكثر، هذيك اقوى موتيفاسيون. Pour répondre sérieusement aux questions TAC, qu'est-ce qui me motive à me réveiller? C'est déjà l'envie de réussir, l'envie de bien servir les clients internes. يعني اللي انت قاعد تشوف اللي انت تخلق في حاجة. هذا c'est une motivation qui est très importante personnellement pour moi. اللي مانيش قاعدين نعم يعني on est en train de créer de la valeur. مش لينا بركة للانتربريز، للعباد اللي يخدموا في الانتربريز. انا نفرح ياسر كيف يبدا في كونتيليكس. برشا عباد تقول لك العام ولا العامين ولا ثلاثة اللي عديتهم في كونتيليكس تعلمت برشا. انا بالنسبة لي هذيك c'est une satisfaction très importante, c'est qu'on est en train d'inculquer de bonnes choses et on est en train de former de futurs entrepreneurs et de futurs très bons statisticiens et de futurs très bons ingénieurs. C'est une motivation forte. Merci beaucoup. Depuis 3 novembre 2016, après 4 ans de création de Quantilix, est-ce que nous pouvons dire que Quantilix a été le bas de l'AMN? Ou quels sont les challenges qui sont مع l'entreprise bien établie dans le marché? باهي بر الأمان n'existe pas. ساعة كوداك شنو صار فيه؟ نوكيا شنو صار فيه؟
برشا لي زيكزامبل بيكسمانيا AOL تحسب تتعب. دونك بر الامان في الانتربرونيريا ماهوش موجود. سي كو تو دوا تاميليوري اون بيرمانونس سينو راهو العباد الاخرى تاكلك. هذه سي لو برانسيب دو لا كونكورونس سي سامبل. باهي Contilix اليوم est-ce qu'elle a atteint un niveau de maturité? Je dirais un certain niveau de maturité. خاطر مازال عندنا برشا chemin à faire. كيف نقول لك un certain niveau de maturité, c'est on a dépassé quand même un cap خايب بالنسبة للي ستارت اب اللي هو الكاب تاع 3 سنين. يعني le taux de mortalité des startups قبل 3 سنين est super élevé. يعني كيف tu passes هذيك الكاب تاع 3 سنين تبدا تتحسن في الشانس نتاعك de rester encore viable comme une entreprise. Donc هذا c'est un cap qu'on a dépassé الحمد لله. اليوم le challenge وقت تبدا هكا بديت tu acquiers une petite maturité في المارشي, c'est comment croître et comment financer la croissance. خاطر كيف تبدا تعمل في une croissance en effectif ولا en chiffre d'affaires de 50% par an, yani tu es en train de doubler rapidement en termes d'effectifs, en termes de chiffre d'affaires. Donc en termes de chiffre d'affaires, c'est en termes d'activité. Et ça te crée un challenge en BFR, en besoin de fonds de roulement. لازمك كاش. خاطر انت العباد ما بين اللي انت بعت وهي باش تخلصك ثم un laps de temps واللي انت tu dois le financer. تجيكم peut-être كور في اللي سي كان تقراو فيه كور على الاسيت liabilities management, على la gestion actif passif. Faire de l'entrepreneuriat parfois et souvent c'est de faire ça, et surtout en période de croissance. En période de croissance, un élément très important et qui peut freiner pas mal d'entreprises, c'est le financement de la croissance. Où malheureusement des entreprises twins ou européennes, toutes leur problématique, c'est comment financer la croissance. Et les برشا عباد يسميوها la levée de fonds. يقول لك لازم نعمل levée de fonds. Levée de fonds شنو تصلح؟ C'est pour financer la croissance. في أمريكا c'est beaucoup plus simple de financer la croissance. في فرنسا c'est plus simple, أقل من تونس, أقل من أمريكا. في تونس c'est encore un peu compliqué pour financer la croissance, pour créer des champions régionaux ou internationaux. Donc il y a quelques exemples récents de financement qui sont très intéressants. Il y a GoMyCode qui a eu $850,000. Il y a deux autres qui ont eu $1 million. Il y a une autre entreprise qui a eu $300,000. Donc ça commence à bouger. Autant mieux pour le tissu entrepreneurial tunisien. حسب رأيك شنو هما les qualités اللي لازم يكونوا في أي entrepreneur؟ L'audace, entouré, le choix des personnes ou surtout l'ouverture d'esprit pour apprendre. C'est une expérience اللي فيها نتعلموا ياسر, لازم تكون ouvert للتعلم. وان dernier point, لازم تكون عامل جو في اللي تعمل فيه. خاطر entreprendre وانت فادد vaut mieux تمشي même pas حتى تكون سالاريي. باش نقول لك vaut mieux تكون سالاريي انت فادد تكون سالاريي زاد ما تجيش. ما نحبش نسمي دومين اخر مي من اكثر الحاجات اللي تخوف في ان جون عنده فكره انه يكون ستارت ابور معناها هو الفينانسمون. كيفاش ان ستارت ابور ينجم يلقى فينانسمون؟ سي الفينانسمون لازم معناها البروجي نتاعو. والله انت الدومين تقول لي فينانسمون, انا بالنسبه ليا كذبه. هذه حكايه اكبر بروبليم هو الفينانسمون. سا ديبون من الدومين. انت تجي نحن نحكيو مع دي ستوديون تاع ليساي, راس مالك في ليساي مخك. راس مالك مخك, ما حاجتكش بفلوس. شنو هي حاجتك؟ اورديناتور عندك, الاورديناتور كونيكسيون انترنت العباد الكل موجود. شنو هي باش تعمل؟ اذا باش تعمل حاجه صغيره باش يعني باش تجيب بها, شنو هي الفينانسمون اللي حاجتك باش تلانسي انتربريز وانت عندك لي كومبيتونس بتاع واحد في ليساي؟ اذا عندك فكره به شنو هي؟ ما حاجتكش انفستيسمون ماتيريال,
مش كيما تو مثلا كان جينا في دومين اخرى، مثلا في دومين نتاع اغريكولتور ولا دومين نتاع اندستري ولا دومين نتاع بيوتكنولوجي ولا دومين نتاع حاجه كيما هكا، تقول لي حاجتي بفينونسمون، نقول لك اي سي فري لازمك مليار باش تلونسي البروجي، لازمك 200 مليون، لازمك 500 مليون. اما انت راس مالك فكره، راس مالك مخك. اذا انت عندك فكره وتلاميتوا زوز ثلاثه من الناس باش تعملوا الفكره والي اتخيونت الفكره، الفينونسمون يجي. يعني اللي كان جاك واحد قال لك انا في الدومين نتاعنا هذا، في الدومين اللي في ليساي، كان قال لك انا مشكلتي هي مشكله فينونسمون، قولوا لي سامحني راك غلط في المشكله، مشكلتك هي مشكله برودكت ماركت فيت، اللي نحنا اوني با سور كو طون برودوي فا ايتر اشتي، خاطر سي طون برودوي فا ايتر اشتي تو العباد الكل فينونسيك. اكيد تفرجنا الكل. دونك جوست هكا على الفينونسمون تعديتش المرحله الاولى نتاع اللي هي ما تستحقش فينونسمون، تعمل دو بوت سترابينغ ساهل، تخدم في قهوه، تتلموا في ليكول، تلموا في دار شكون، تسرق كونيكسيون انترنت من الجهه الاخرى، تتصرف تريقل امورك وتخلص. من بعد تقول لي هاي انا نحب نستركتوري حاجتي، وقتاش يبدا يولي حاجتك بفلوس؟ بتاتر باش تحل بيرو خاطرك باش تركروتي عباد. قبل ما تحل بيرو صح كونتراتو، صح عندك كليون يخلص فيك في فلوس. باش تقول لي حاجتي انا عام نحضر البروتوتيب نتاعي، باهي في كل عام هذاك طونك تحضر في البروتوتيب نتاعك اقعد في القهوه اخدم، ماهيش مشكله. اكيد كلنا تفرجنا في لي باساج نتاعك في التيلي تحكي على الكوفيد ولي ستاتستيك اكسيتيرا. ما نجموش نكونوا معاك يعني في الانترفيو هذايا وما نسلوكش على سيتواسيون كوفيد 19 في تونس. شنو حقيقة الوضع في تونس وين وصلت اون تيرم دو شيفر؟ باهي الوضع اليوم عطي الدات ساعة، خاطر راهو الوضع في بانديمي يتبدل من لحظة، يعني من نهار لنهار تنجم الدنيا اليفوليو. اليوم نحن قداش دات 10 11 نوفمبر. باهي اخر انفورماسيون ديسپونيبل هي الكونسيرن لو 9 نوفمبر، زي ما هبطوش البلاغ اليومي نتاع البارح، الكونسيرن وقت البارح دونك لو 9 نوفمبر. حسب الارقام اللي يعطيونا فيهم الوزاره الحاله قاعده تتحسن، يعني on a dépassé le pic, on est en période de baisse. حسب شي يقولوا نتاع المرصد الوطني ووزارة الصحة والوزير الولاني، الوضع خطير جدا جدا جدا. باهي انا نقول لكم اللي الوضع قاعد يتحسن وهما يقولوا لكم اللي الوضع خطير جدا جدا، ثم واحد غلط هكا ولي. باهي يا اما نحن اللي نعملوا فيه هزين وسبطان مانيش فاهمين حد شيء ونزمروا حد، يا اما هما قاعدين يفجعوا فيكم، يا اما عندهم معلومات اللي نحن ما عندناش. نحن حسب الارقام نتاعهم الوضع قاعد يتحسن، حسب اللي يقولوا فيه هما الوضع خطير جدا جدا جدا. Donc on la laisse هكا sur 3 suppositions. اختاروا اللي يظهر لكم la proposition la plus crédible وكا. En tant que statisticien انت قلت l'amateurisme des chiffres. فسر لنا المشاكل اللي dans les statistiques publiées par le ministre de santé والى حي اي حد نجم نسطحوا لي شيفر نتاعو. هوني حليت عليه بيبلي. باهي كيف يقولوا لاماتوريزم دي شيفر، ثم دي بي با يا اخي في لي شيفر اللي نحنا مانيش قاعدين نشوفوا فيهم، اللي هما ديجا اون تيرم دو كوليكت دو دوني. نحن رانا قاعدين نشوفوا في الاوتبوت، يعني انفيني قاعد يخرج لك في ورقه. اوكي كيف نحكيو على لاماتوريزم دي شيفر، اول حاجه الورقه اللي خرج لك فيها هذيك البولتان كوتيديان، شوفوها على العشر الاخرين ما نمشيوش ياسر قداش تبدلت من برا، مش اون تيرم دو فورما اون تيرم دانديكاتور. يعني انت قاعد تعمل في سويفي با افيك لي ميم انديكاتور، هذا اول حاجه. باهي ثاني حاجه عندك لو روتار دو بوبليكاسيون.
كيف انت تقعد عندك 4 أيام راهو ثم مشكله. ثالث حاجه ساعات يضحك العمليه، مثلا كيف تجي تشالنجي لي دوني نتاعهم نتاع قداش دخلوا للسبيطار وقداش خرجوا. تو هي نورمالمون اللي البارح كانوا في السبيطار باش يخرجوا منهم عبيد وباش يدخلوا عبيد وباش يتوفاو عبيد. دونك كيف تجمع نتاع البارح مع الا اللي خرجوا مع اللي دخلوا الا اللي توفاو تلقى قداش اليوم. جرب اعمل المعادله هذه بارقام وزاره الصحه، تو تلقى ديما ناقصك 12 ناقصك 4 ناقص 15. يعني هذه ايكواسيون لوجيك. جرب الارقام اللي خرجوهم ما بين البارح واليوم اجمعهم تو تشوفوا شنو هي العمليه. باهي نعطيك اكثر. كيف تمشي تجمع شنو يقولوا اسمهم الادارات الجهويه ال24. واحد يقول لك سجلنا 10 موت، الاخر يقول لك 24، الاخر يقول لك 30. تجمعهم تعمل سوم وتكومباري شنو خرجت الوزاره، تلقى ديكالاج نتاع 20 نتاع 40 نتاع يعني وصلوا في الاخر حتى يجي ل 160 ديكالاج راهو بيناتهم. على ذاك رجعوا قالك والله ناقصين عبيد ما قيدناهمش ولا نسيناهم ولا صارت غلطه ولا اللي هو اللي بداو يزيدوا فيهم. تعرف اليوم عندنا بريسك في الموجه الثانيه قول 2000 اقل شويه ما يقول 2000 توفاوا بالكوفيد الله يرحمهم. تعرف قداش خلطوا لنا انفورماسيون بارابور البيانات الاولى؟ 691 على 2000 عندك 691 قالوهم بعد وتبين بعد التحيين والتثبت أننا لم نعلن على 71، أننا لم نعلن على 106 على 117. كل نهار يجي يزيد لك حاجات أخرى. دونك شمعناها على 2000 توفى وعندك جي 700 زيدوهم زيادة من بعد أبخي كو. دونك عندك بركة 1300 معلنين. يعني كان قعدنا نتبعوا في المعلن كل نهار نحن في 1300 وان رياليتي زادونا 700 من بعد. Donc déjà la marge d'erreur شوف elle est de combien. حاجة أخرى ريتشي انت بس دوني مرة هبطتها مرة بركة هبطونا بس دوني في الموجة الأولى وصلوا للحالة وفاة 30. كيف بدينا ناناليزيو فيها وطلعنا أنا هي الحالة اللي ضيعت الدنيا وكل شيء قصها ماشي هبطها. انت نحكيو على اوبن داتا نحكيو على اوبن جوف. حط لي دوني بوبليك خلينا نعاونوكم خلينا نخدموا معاكم خلينا نقول لكم شنو ليه علاش. نرجعوا لك التروا سوبوزيسيون يا اما نحن ما نعرفوش وهما يعرفوا يخدموا بركه يا اما هما يحبوا يخوفوكم يا اما عندهم معلومات اللي نحن ما عندناش وما يحبوش هذه عينه راهو من الاغلاط. ما نحكيوش توا على الموديليزاسيون. الموديليزاسيون هما يستعملوا في دي موديل كومبليكي الموديل SIR وكل تو نرجعوا لهم اللي انا بيرسونيلمون سوي با كونفانكو de la simplicité ولا الفيزابيليتي de bien les calibrer. مش les modèles غلطين اما les calibrer c'est très compliqué. الحاجه الاخرى اللي مرة الأخرى قالت مدام نصاف بن علي حاجة أنا كستاتيستيسيان وقفت لي مخي. قالت لك عندي ان اخ كاري نتاع 99.9%. في هذا أنا غيت نورمالمون تو ديسكوسيون. يعني أنا قلت لك كيف كان يجيني واحد من ليسايي étudiant en première année يقول لي عندي اير كاري نتاع 99.99 قالوا يعطيك الصحة مبروك اليوم تعلمت اش معناها الهزان والسبطان اش معناها اون ريغريسيون فالاسيوز اش معناها ان موديل فالاسيو ان موديل اللي هو يعطيك ليماج كو تا بيان في alors qu'en réalité اللي هو تعب على الاخر. اش معناها l'over fitting اش معناها اللي انت tu colles trop aux données que t'as pas de pouvoir prédictif par la suite. Donc هوني ça te laisse poser des questions. Est-ce que خنعطيو le bénéfice du doute Est-ce que 99.9 تقالت جوست باش توري اللي هما الميتريز والا تقالت على خاطر اون رياليتي هذاك شنو يلقاو ويسخيبوها صحيحه.
Merci beaucoup. Je t'en prie. بعد الكارير نتاع 12 ans dans le monde professionnel أكثر من 4 سنين en tant que CEO de Quantilix شنو هو الكونساي نتاعك؟ الكونكلوزيون اللي وصلت لها وشنو هما لي كونساي نتاعك pour les futurs entrepreneurs؟ بي شنو هي الكونساي ولا عاود لي الكيستيون خاطر قاعد نخمم في حاجه متعديتك. معناها بعد كما ما قلنا تقصيش في المونتاج نخليها كونكلوزيون، ما تسميش كونكلوزيون، مازلنا في البدايه يا اخي، مازلنا ماشيين. ثما دي زونسينيومون اللي توا وصلنا لهم اللي نجم ننصح بهم اللي يحب يعمل entrepreneuriat. C'est que on n'est pas tous des entrepreneurs. هذه اول حاجه. ما نقعدوش نصيحه اللي ما نقعدوش نحلموا كاين بالانتربرونيا. يعني توا وليت un moment خاصة pour les dans les universités ou les écoles et la réussite c'est de créer une start-up. La réussite elle peut avoir plusieurs formes. Tu peux être un super bon salarié, tu peux être un chercheur de renommée, tu peux faire plusieurs choses, y compris entreprendre. ثاني حاجة entreprendre ماهيش حكاية زربة. كي توا لازمني جونتربرون، تنجم تاخذ وقتك تعمل ان كابيتال فينانسيي، تنجم تعمل ان كابيتال هيومان يعني اون كارير et après entreprendre par la suite. ثالث حاجة اللي كيف tu veux entreprendre, voilà, tu es en train d'entreprendre, ne sois jamais seul. L'entrepreneuriat elle est très usante et تعبك psychologiquement. خاطر راهو ما ثماش que des réussites. Le quotidien il est rempli d'échecs. يعني ايش معناها les échecs؟ انت كيف تجي ساعه اللي دارت هبلك باش تعمل حاجه، تعدي نهار كامل وانت العصب يهز فيك وانت ماشي جاي من بيرو لبيرو. سا سي لو كوتيديان تاع العباد الكل. من بعد انت مثلا تجي تو بروبوز لصاحبك باش يعمل معاك البروجي باش يقول لك لا. Moi, personnellement, avant d'ouvrir Quantilix, j'ai proposé à 3 personnes de s'associer qui ont refusé. Donc, انت باش تجي لولين تقول له هاي شنو هي الفكره نتاعك، هاي درا شنو هي، باش يقول لك انا اللي ما نحبش، الاخر يقول لك لا انا نحب نمشي معك. Donc déjà, c'est plein d'échecs. راهو le chemin, il est rempli de petits échecs et de petites réussites, mais c'est la somme qui compte. ريتك التراجيكتوار اللي تعملوا فيها هاك تك كي ان موفمون برونيان تقراوها بيانتو وانت قاعد تقدم، ماهوش موفمون برونيان. خاطر الموفمون برونيان سي كومبليتمون aléatoire. C'est un trend انت في اللي تعمل فيه où tu dois le suivre avec les hauts et les bas بتاعهم. Donc n'abandonnez pas si vous avez une idée, mais ne soyez pas dans l'obstination. إذا ça n'a pas marché, خذ du recul، قول شنو هي اللي ما مشاش، شنو هي لازم لي نحسن، شنو هي الغلطه، اسكو ناقصيني عباد لازم لي نزيد نجيبهم، اسكو البرودوي نتاعي ماهوش باهي. soyez courageux d'admettre l'échec. حسين ميرسي بوكو سي معز على الانترفيو وعطيتنا برشا وقتك. وصلنا لنهايه انترفيو مع سي معز عمامي. كلمة أخيرة للإستوديون اللي خرجوا فينا. والله يعطيكم الصحة أنتم ساعة كلوب مايكروسوفت pour l'initiative, elle est très sympa. Je vous souhaite beaucoup de réussite, أنتم ou les étudiants بتاع l'ISAI ou les étudiants الكل. On a beaucoup de potentiel في les entreprises في les écoles توانسة. استعملوه ابون اسيون وبون كوراج للعباد الكل، وان شاء الله نشوفوكم احسن حاجه في الدنيا وبون ريوسيت. SAE Microsoft Club, a club for you, by you, to you.